ساری من تئی یک دو انٹرویو گتا، من تئی ہمے سوال جست کہ استاں، ما ریپیٹ نہ کناں۔ ما ترا یک جستے اش کناں کہ تو سک دیر ایں، مطلب، تو ہمے کیمپانی تہا ئے، تو ہمے اذیت ءِ تہا ئے۔ تئی دیما بازیں مردمانی، مطلب، ہما کہ تئی ہمسفر بوتگاں، ہمے کیمپ ءِ تہا نشتگاں، ہما کہ وتی براسانی ہاترا نشتگاں، آیانی مردمانی، مطلب، لاشوں آہتگاں۔ اور بازیں انچیں بوتگ کہ آیانی گونا تو نشتگے، آیانی مردم رہا ہوں بوتگاں۔ بلے ترا من دیستگ کہ تو ہمائی، مطلب، ہست مانتگے اور ہمے سوسائٹی ءِ تہا گون بوتگے اور ہمے جاگہ نشتگے۔ مطلب، تئی چماں ہمے دوران کہ تو کیمپ ءِ تہا بوتگے، ہما سختریں چیز چی ایں کہ ترا سکت تورینتگی، ترا اذیت داتا، سکت ترا عذاب کنگا ایں ادے آئیگا؟ آ چی ایں تئی خیال ءَ؟ سرپد بوتگ ایں کوئسچن ءَ؟ جی، من 6 سال ایں ہمے کیمپانی تہا، ہمے پروٹیسٹاں، ہمے دھرنا، وتی گونڈویں چکاں گوں ہوار، ہمے دھرنا، منی میراث مزن بوتا، لاپا بوتا، پیدا بوتا، مزن بوتا، نوں شارل ہم کسانیں۔ دنیا وڑ وڑیں گپ کنت، دنیا ءِ گپ مارا ہچ وڑا نہ توراں، آوانی گپ ءَ ما ہچ وڑا گوش نہ داراں کہ مئے وتی دل ءِ تہا یک دردے است کہ مئے برات گاراں، باریں آ چے حالاں، آ کجا یاں۔ بلے ہمے وختا کہ گونڈو کہ منا گون اَنت، کہ گونڈو کہ بیمار باں، ایشاں من گندی، ہمے چیز منا سک توری کہ اللہ منی گونڈوئیں زہگ چہ پیما منا اے وڑ بزگ اَنت۔ من وتی برات ءِ واسطہ در اتکگاں، بلے منی گونڈو چہ پیما بزگ اَنت۔ بس ما ہمے جیڑاں کہ منی گونڈوانی باریں چے حال بیتیں، آ چوناں، آوانی پرورش چون بیتیں، آوانی صحت چون بیتیں۔ و یکے ما وتی برات ءِ واسطہ ہمے جیڑاں کہ باریں آ زندانانی تہا چے حال ءِ تہا ایں، باریں آ چونیں، آئی ورگ، آئی وسپگ، آئی صحت، باریں آئی حال چونیں۔ یک برے ما وتی برات ءِ واسطہ جیڑاں، پدا وتی گونڈوانی بارا جیڑاں۔ دنیا وڑ وڑیں گپ کنت، اے دھرنانی تہا ادا ما وت وتی ورگ، چرگ، وسپگ، پادایگ، ادا باز مشکلات تہا ایں۔ بلے ما نوں وتی اے مشکل ءَ چارگا نہ ایں، وتی ہما بیگواہیں برات ءِ واسطہ جیڑاں، وتی گونڈوانی واسطہ کہ ادا چو سردیانی سرا، ہورانی سرا، گرمیاں، پشگاں، چو عذاباں، ہمے چیز مارا سک توری کہ منی گونڈو چو بزگ اَنت گوں۔ جی، منتوار۔ ما انچو کہ پیسر ما یک گپے ما گوں شرفدار مخلوق ءَ چاروکاں گوشاں کہ ما پیسرا کہ وتی بازیں مراگشانی تہا ہمے گوشتگ کہ لازم نہ کہ ہما مردم کہ مسنگ پرسنانی کہ گار و بیگواہیں مردمانی ہمراہداری ءِ ہاترا ہمودا بروت و ہمانی کرا بنندی، آ جتا جتائیں طریقہانی تہا آیانا کمک کرت کن۔ ہمے وڑا مطلب آیانی بابت ءَ نبشتہ کنگ اوں یک قسمے کمکے، یک راجدوستی یے۔ آیانی بابت ءَ گپ کنگ، آیانا مطلب کمبلے دئیگ، آیانا نپادے دئیگ، آیانا ہوٹلے دئیگ، آیانا زر دئیگ، آیانا راشنے دئیگ، آیانا یک ٹیم بیا، دو ٹیم بیا کہ یک ٹیم بیا آیانی کرا نندگ و اور آیانا حوصلہ دئیگ کہ ما کرا ہستاں کہ آ ایشاں۔ تو ہما جست ءَ پدا ما گوں تو ریپیٹ کناں، سیما کہ ساری ءَ ما ہمے گپ ءَ رجگ کہ گوں ذاکر مجید ماسا کہ آئی ہوں مطلب بازیں چیز دیستگاں سرد و گرماں۔ گڑا تئی مطلب ہما انصاف، تو ہما جدوجہد ءَ زندگ کنگ ءِ ہاترا اے جدوجہد ءَ کنگ ءَ یا واقعی چہ پاکستان ءَ انصاف لوٹگ ءَ دلمانگ ءَ؟ ما امید تو بالکل نیست ایں، بلے وتی دل ءِ تہا وت زندگ بوئگ ءِ واسطہ وتی دل ءِ تہا وت ہمے امید جوڑ کرتا، شاید بلکن بوت کنت کہ مارا ہم انصاف دیگ بہ بیت، مئے براس مارا واپس کنگ بہ بنت، یا کہ آوانی بارہ ءَ مارا اے گوشگ بہ بیت کہ آ صحیح سلامت اَنت، آ کجا اَنت۔ ہمے امید ءِ تہا ما وت گسا نوں نشت نہ کناں، وتی گسا باں، وتی ماس، گوار، وتی زہگاں گنداں کہ چون پریشاناں، بار بار جست کناں کہ شبیر کدیں کیت، شبیر کجا ایں۔ تو اے بارہ ءَ ما وتی گسا ہم نشت نہ کناں۔ نوں ما آخری مئے واسطہ ہمے راہ پش کپتگ کہ روڈانی سرا نندگ و وتی واسطہ، وتی مات پتانی واسطہ، وتی برات ءِ واسطہ انصاف لوٹگ کہ مارا انصاف دیگ بیت کہ مئے برات 6 سال ایں گار ایں۔ آئی گناہ مارا حال دیگ بیت کہ آئی گناہ چی ایں کہ یک سالے آرا بیگواہ کرتا۔ آرا تو بیگواہ کرتا، آرا ٹارچر سیل، آرا ٹارچر کنگا ایں۔ آئی ہواری ءَ لوڑا مئے پورا ایں فیملی ٹارچر ءِ تہا ایں کہ باریں آ چون ایں، آ کجا ایں۔ شپ روچ ہر ساعت مئے واسطہ یک انچیں ساعت انچو گوازینگ باز مشکل ایں کہ ما اے ششیں سالانی تہا گوزگا اوں۔ ما ادا ہرچ مات گوارا گندی، منا ہمے وتی مات گوارانی درد آوانی یک حساب ءَ محسوس بیت کہ نوں مئے واسطہ بس ہمے پش کپتگ کہ ما روڈانی سرا بہ باں، تاکہ مارا انصاف دیگ نہ بوتا، تاکہ مئے براتانی بارا مارا اے گوشگ نہ بوتا کہ آ صحیح سلامت آں، آ کجا آں۔ بس ما ہمے یکیں امید داشتا، ہمے روڈ ءِ سرا مرچی 22می روچ انت کہ ما ادا نشتگاں، بلے تندیتا مارا ہچ وڑیں رسپانس رسگا نہ انت، تندیتا مارا ہچ وڑا گپ و حال دیگا نہ انت۔ بس مئے وت یکیں لوٹ انت کہ مئے مردم منظر عام ءَ بیاراں کہ آواں چی گناہ کرتا، ہمارا ایک معلوم بہ بی کہ آواں اے گناہ کرتا، اے گناہ ءِ پشتا بنداں۔ اچھا، جی، شمس، منی یک کوئسچن ہے ادا۔ جی، جی۔ پرچہ کہ من ساری سمی جان ءَ یک چیز جست کتا کمیشن ءِ باروا۔ اور سمی منا یہ گوشتا کہ یک سالے یا پیشی روگ ءَ نہ انت۔ من گوشیں کہ آ درا کہ منا انو گوش دارگ ءَ انت۔ آئرا بھی سمی گوشاں کہ آئی ریزن چی انت، آ چے وجہ انت کہ آئرا مجبور کتا کہ یک سالے آ پیشی ءَ تو روگ ءَ نہ ایں، لیکن اے سڑک ءَ نندوک ءَ اور آئی کہ انو آئی جنک کہ آئی گوم ءَ ایں، آ جنک صرف 6 ماہ ءِ زاگ ایں۔ انو واب ءَ نہ تو شاید انو بھی آئی گوم ءَ بوتگ ایں، انو واب کپ۔ 6 ماہ ءِ کہ استیں آئی گوم ءَ جنک ایں اور آئی 6 ماہ ءِ جنک ءِ گوم ءَ کسانیں ننو ءِ گوم ءَ اے سڑک ءِ تہا نندگ شاید زیادہ گران انت۔ منی حسابا، مات ءِ حسابا کہ ننو ءِ گوما کہ استے تو ادا نندوکا۔ تو چی ترا مجبور کتا کہ تو کمیشن روگ ءَ نہ ئے؟ وجہ چی بوتا؟ کمیشن ءَ ما ہر ٹائم ءَ شتگاں، ہر ٹائم ءَ منا ہمے جست کنگ بوتا، تئی براس چکا تاریخ ءَ برگ بوتا، تئی کئی دیم ءَ برگ بوتا، آئی گواہ کئے؟ و ما ہر ٹائم ءَ ہمے گوشتا، اے تاریخ، اے تاریخ۔ پدا ما ہمے جست کرتا، آخری ما بیزار بوتگاں، ما ہمے جست کرتا کہ منا آخر اے جست پرچا باں؟ منا شما اے حال بدیں کہ منی براس کجا ایں، منی براس چے گناہ کرتا، منی براس ءِ حال چے ایں، آئی سلامتی بارا منا ہمے گوشگ بہ بی آ کجا ایں۔ بلے بار بار منا ہمے جست کنگ بوتا کہ تاریخ ءَ برگ بوتا، کئی دیما برگ بوتا، کجا شہ برگ بوتا۔ گڑا آخر کار من ہمے جست کرتا، ما آئی دیما گریتا کہ منا منی برات ءِ بارا گوشگ بہ بی، آ تاریخ یک بار من جست کنگ مہ بی، آ تاریخ چونا منی دل ءِ سرا ایر ایں۔ گڑا منا کمیشن ءِ ہمے جج فضل الرحمان گوشی، تو زالبولے مہ بوتینے، من تئی لحاظ ءَ کنگ ءَ اوں، تو زالبولے مہ بوتینے، من ترا دیری ادا چہ گر کرت ءُ کشت۔ و من گوشت، منی گناہ ہمیش انت کہ من وتی براس ءِ بارا جست کنگ ءَ اوں، منی براس ءِ بارا اگہ شمارا معلوماتے است، منا بگوشیں آ کجا ایں، ما ایکا مجبور اوں، من چہ آواران ءَ سفر کنی، ادا کائیں ہمے پیشیانی واسطہ، ہمے امید ءِ تہا کہ منا منی برات ءِ بارا معلوماتے رسی، بلے من ایکا سالے آیگ ءَ اوں، من شما بس ہمے یکیں جست ءَ کنیں کہ کجام تاریخ ءَ برگ بوتا، کئی دیم ءَ برگ بوتا۔ گڑا منا گوشی تو گپ ءِ ترا تمیز نے، تو گپ ءِ کنگا نہ زانے، گڑا شما چے و کائیں، شما میائیں، آئندہ شما میائیں۔ پدا من ہمے گوشت کہ شما گڑا اشتہارات چے و دائیں کہ مسنگ پرسنانی بازیابی ءِ واسطہ اے کمیشن لگتا، پلان پلانی اے چے بیتیں، پیشی بیتیں، گڑا ما پیشی کہ بیتیں، مئے دل ءِ تہا یک امیدے بیت کہ شاید مارا یک انچیں وت حالے رسیت کہ ما اے پیشی ءَ کایاں، بلائیں امیدے زوراں ادا کایاں۔ بلے اودا پدا منا گوشی، تو گپ ءِ جندا نہ زانے، تئی آیگ ءِ ضرورت نہ انت، دگہ ٹیم ءَ میا۔ ہمے چیز ءَ چہ ما مایوس بوتگاں، ما ہر ٹیم ءَ شتگاں، مارا گوشی شما تاریخ ءَ بگوشیں، فلان تاریخ، فلان تاریخ، بس ہمے چیز ءَ چہ ما ہمے گوشتا، اور منا ہمے گوشگ بوتا کہ تو زالبولے مہ بوتینے، من ترا ادا چہ گر کت ءُ کشت، بلے من تئی لحاظ ءَ کنگ ءَ اوں کہ تو زالبولے، بلے آئندہ نوں میا۔ اچھا، ترا وت گوشتا کہ آئندہ آئندہ آیگ ءِ ضرورت نہ انت، نوں میا۔ اچھا، اے پوائنٹ کہ استا، اے بچار کہ نوں کہ استیں یک جج کہ استیں یک وکٹم ءَ وت گوشگ ءَ انت کہ تئی ادا آگ ءِ ضرورت نہ انت۔ جی ہو، گوستگیں پروگرام ءِ تہا اے من جست گوشتگ ات ہمے گپ ءَ را سیما کہ جج ءِ جند ءِ نام ءَ را من جست کو کہ وت گوشتگ کہ مطلب اگاں من ترا دکہ دات ءُ در کرتگ ات نا۔ اے لحاظ ءَ تو مطلب اے لہجہ ءِ گپ ءَ کہ وت آئی ءَ را گوشتگ کہ ما یا اگاں بزاں من بلوٹتیں ما ترا تیلانک دات ءُ کشے۔ اے رویہ جے I T ءَ ہستاں گوں، آ چوناہا کہ اود رینت ایں، ادا ما گیشتر کہ انٹرویو کرتا ہر کس ءَ را کہ ہر کس کہ روت اودا ہر دگہ ہچ نیست انت، تئی جندوں ہمودا بوتگ گوں۔ بلے اودا صرف ہمیش کہ ترا نفسیاتی ٹارچر کن، ترا آ مردمانی جند کہ نشتہ، آ نہ رو فوج ءِ سر ایف I R ایں، آ نہ رو فوج ءِ یا کہ ایم آئی ءِ سر ایف I R ایں، آ نہ رو آئی ءَ را انویسٹیگیشن نہ کن، آئی ءَ را تحقیقات نہ کن، آ بلکیں کہ پدا تئی سرا ترا بلیم کن کہ تو چون گوشے کہ فلانی ایں، تو چون گوشے کہ ایم آئی ایں، تو چون گوشے کہ ایف سی ایں۔ الٹا قصوروار ہما مسنگ پرسن یا کہ ہما گار و بیگواہیں مردمان کنت ایں چوناہا۔ ایشی حوالہ ءَ۔ جی، نوں سیمی یک مئے است گار و بیگواہیں مردمانی یک اسپیکرے کہ دیوان نشتگ۔ انیسہ۔ جی، انیسہ، براہوئی ہبر کن؟ بلوچی بھی زا اور براہوئی بھی۔ بلوچی ہبر کے، ہیت کیسہ براہوئی ٹی؟ ہاں؟ بلوچی۔ اچھا، انیسہ۔ منی نندوک ء نیس ہستے، انچو حساب کن، اے نوک دورے کہ ہستے بی بی زینب ء۔ اے ما ہمے یزیدی گندگوں شہرے کہ تہا کہ ہستے۔ انیسہ تئی عمر چکس ایں؟ 12 سال انت، 12 سال انت آئی عمر۔ اور ہاں۔ آ کہ ہستے 6 ماہ بوتا کہ آئی پت کہ ہستے مسنگ ء۔ اور اے ننو کہ ہستے مشکے ء چہ یکا ادا کوئٹہ اتکا صرف اور صرف اے پروٹیسٹ ء تہا نندگ ء واسطہ، اے پروٹیسٹ ء کہ ہستے پارٹ بوگ ء واسطہ۔ چنچو سال ایں پس بیگواہ بوتا انیسہ؟ انیسہ، آواز آئے گئے؟ چنکا سال بوتا اغوا بوتا تئی؟ کمو زور ء بگوش گڑا تئی آواز کئی۔ جی، کمو زور ء بگوش۔ زور ء کمو۔ شاباش، شاباش۔ تو یکا انکا ہاں، ہمت انچوش کتا گپ ادا کن تو۔ کمو زور ء بر۔ کس نے دان چو تو بتن لوگ ء۔ 2010۔ 2010 ء اغوا بوتہ۔ اے مستریں زہگیں وتی ماس ء پسانی؟ تو مسترے؟ جی نا، علی حیدر ء برات ء نام ء۔ اچھا، علی حیدر برات ہیں۔ علی حیدر جی ہاں، گوہار علی ہیں۔ حیدر ہما کہ کوئٹہ ٹو اسلام آباد کہ ہستے پیدل مارچ کہ بوتا، آئی پارٹ بوتگ ہیں۔ جی، جی، ہو۔ نوں اے عمر ء تہ نوں سعیدہ یک کسانیں زہگے کہ 22 روچیں، چدو پیسر آہتہ اے کیمپانی تہا؟ ہمے جنکو کہ جند؟ ساری اتکگ اے کیمپ ء تہا یا اولی ٹائم ء؟ اولی ٹائم ء، اور آ وجہ من آئرا بی بی زینب ء نام داتا اے کہ ہستے امام گوشاں براہوئی آ اے کہ محرم آ کہ ہستے منی کسان بی بی زینب اے یزیدی شہر ء تہا۔ اے آئی اولی چکر ایں، آ یکا وتی گسا چہ ادا تک اتکا، ادا کہ ہستے نوں پنچ شش روچ کہ ادا نندوک اے، صبح شام اے کیمپ ء تہا ایں۔ اور اے زاگ کہ ہستے صرف پنچمی کلاس ء کہ ہستے اسٹوڈنٹ اے، اور اے انچو کنفیوز اے کہ من ابر کناں تو چے گوشاں۔ تو ایشرا جست کن ہمے چیز ء کہ انو کہ اے کیمپ کہ لگت ادا فرض کن بازیں مردم ہمے زیارت ء واقعہ اشکتگ اتاں، تو ایشی اودا چہ وتی گسا چہ در اہتگ ات، یوک ات کہ اہتگ ہمے اے اولی چکر انت کہ کیمپ ء آیگ ء ایں۔ گڑا اے چون مطلب اے ہما چی ء ایشرا آرت، پرچا آہتے کیمپ ء، چون سہی بو کہ ادا کیمپ بیگ ء ما ادا بیایاں؟ کئے گوشتہ اے کیمپ ء باروا؟ زور ء بگوش۔ ہاں؟ کیمپ ء باروا ترا کئے گوشتہ کہ ادا مردم نندوکاں، اے کیمپ ء پروٹیسٹ بوگ ء؟ ترا کئے گوشتگ اے سر؟ آئی ناکو آئرا گوشتہ، حال داتگ اے کیمپ ء باروا۔ تو چیا اہتگ ات اے کیمپ ء؟ ہمے گپ ء سک ء بگوش۔ چے آتکا ادا نندوک ئے، صبح شام چار پنچ روچ ئے تو ادا ئے۔ اے ما اولی روچ ء، اولی روچ ء آتکا؟ نا، اے اولی روچ ء نہ آتکا، انو آئرا پنچ شش روچ بوگ ء، ہاں؟ جی۔ مطلب کیمپ ء چہ رند، او دگہ جستے ترا کناں سعیدہ، چہ کیمپ ء لگگ ء چہ پہ ہما روچ کہ کیمپ ء کہ بندات بوتا، آئی ء چہ پد ہمے کہ گار و بیگواہیں مردمانی تہا گیشتر بوان ء یا کہ ہمیشہ پاداں رہانا؟ چے گوشتا؟ سوری، تئی آواز کٹ بوتگ ء من مطلب کیمپ ہما روچ کہ کیمپ بندات بوتا، کجام تاریخ ء چہ کہ کیمپ لگتا، پروٹیسٹ ء کہ بندات بوتا، جی۔ آ روچاں چہ پد دگہ نوکیں مردم آیگ ء کیمپ ء تہا؟ جی، کرنٹلی انچو کہ انیسا آہتا۔ من ترا گوشت کہ کیمپ اسٹارٹ بوتگیں اور آ کہ لسٹ ء تہا بوتگیں 26 کہ استے فیملیز بوتا اور کرنٹلی کہ استے 32 فیملیز ادا نندوکا، 33۔ اور نوکیں مردم بھی ادا اتکاں جوائن کنگ ء اور انو کہ استیں یک انچو کہ من ترا گوشتا اے بھی رندا اتکاں، انیسا بھی اتکاں اور یک کہ استیں، کیا نام ہے، سیف بادینی گوار منی گوما نندوکاں، آ بھی رندا اتکاں۔ جی ہو۔ اے کسانکیں جنکک شرفمنداں چک شما گپا اتاں گندگا اتاں کہ 12 سالیں آئی ءَ را انیسہ بلوچ کہ سفر کرتا اے کیمپ ءَ آہتا، آئی پس رمضان کہ آ ہوں ہمے گار و بیگواہیں مردمانی زدا آہتا اور کس نزان کہ کجا ایں، مطلب نہ ریاست زان، نہ بلوچ زاناں، نہ کہ دگہ کسے زان۔ ہمے ہاترا ہمے گونڈو وتی پس ءِ پوٹو ءَ را زرتا اور آہتا سفر کنان بوتا اور مروچی آہتا میڈیا ءِ دیما نشتا، درآمدیں مردمانی کرا نشتا، یک کسانیں زاگے کہ اے ایج ءِ تہا وتی پس ءِ شوہاز ءَ ہمے ایج ءِ تہا آ یک شورشے ءِ تہا زندگی گوازینگ ءَ ایں۔